السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. نتمنى ان شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله جبت لكم واحد لاغوسيت نتاع الغراتان بالسبانخ. Bonjour et bienvenue dans ma chaîne. Aujourd'hui, je vais vous proposer une recette très facile à réaliser, très délicieuse, un gratin aux épinards. Je prends un poêle, je mets de l'huile d'olive bien sûr. انا ناخذ واحد المقلاة وندير فيها زيت الزيتون وغادي ندير فيها البصله ديالي تشحر. Je mets les oignons, je mets un peu de sel, poivre. غادي ندير شويه ديال الملحه والفلفل الاسود او الابزار، نشحرهم مزيان. انا نوجد قطع من الدجاج الابيض. Là moi j'ai coupé en des blancs poulet. Je vais bien mélanger. Je rajoute un peu de coriandre et persil. غادي ندير شويه ديال القزبر المعدنوس وندير شويه تاع الحبق، يعني الحبق عندي سورجولي. المهم انا كيعجبني بزاف. Je mets un peu de basilic, soit vous mettez frais ou surgelé. Je mélange bien et je mets de côté, je prends le même poêle et je mets un peu de beurre et je mets mes épinards que j'ai bien sûr bien lavés. Je les ai mis dans l'eau pendant 15 minutes avec du vinaigre bien nettoyé. هنا كما راكم تشوفوا درت لي زيبينار في المقلاة، درت شويه تاع الزبده ودرت شويه ملح وابزار ودرت شويه تاع الثومه. غادي في الساعه تهبط لي زيبينار على هذا الشكل هذا. لا جو راجوت avec les épinards un peu de sel, poivre et de l'ail. Et je vais préparer mon appareil. Mon appareil à base des œufs et la crème fraîche. Je prends 3 œufs, un demi-verre de crème fraîche, j'ai du fromage en morceaux et j'ai le fromage râpé. هنا غادي نمشي ندير الصلصه ديالي اللي غادي تكون فيها 3 تاع البيضات على هذا الشكل. نضربهم مزيان وندير نصف كاس من القشطه الطريه السائله وندير مربع يعني مربعات تاع الفرماج وشويه تاع الفرماج او الجبن المبشور. غادي ندير غير الفلفل الاسود لحقاش ديجا راه عندي كلشي مالح، ما نزيدش الملح بزاف. وندير شويه تاع الكوزه. لا كوم فويي جو في ميتر جوست دو بوافر با د لا بين دو سيل باسكو جي لاباريل salé et les épinards. Je mets du fromage en morceaux et je mets un peu de fromage râpé. Je mélange le tout et je mets un peu de noix de muscade. Je prends mon plat beurré bien sûr et je prends les pommes de terre que j'ai déjà cuit dans l'eau avec du sel. هنايا انا غادي ندير معاه شويه البطاطا اللي راني سلقتها ديجا في شويه تاع الملحه. هنا نخلط مزيان. جو راجوت لي زيبينار et je mélange bien. Là mon plat qui rentre au four, je mets les pommes de terre et je mets ma farce au poulet. Après je mets mon appareil et je rajoute du fromage râpé. هنا كما راكم تشوفوا ندير البطاطا وندير الدجاج ونزيد عليه الصلصه ديالي بالسبانخ وندير شويه تاع الفرماج. الفران ديالي راه سخون بطبيعه الحال 180 درجه. مون فور الي بريشوفي 180 degrés. Franchement cette recette elle est très délicieuse. Là je rajoute un peu de basilic frais. Comme vous voyez le résultat final de mon plat comme ceci. النتيجه النهائيه الكراتان ديالي تاع السبانخ كتجي رائعه جدا. يعني صراحه الناس اللي ما كيبغيوش لي زيبينار بهذه الطريقه هذه غادي يعشقوا لي زيبينار. كتجي لذيذه جدا. ما تبخلوش عليا اخواتي وكاع المتتبعين ديالي اللي كيشاهدوا فيا بلي لايك والتعليقات ديالكم الزوينه. لو كنتوا جداد بطبيعه الحال وعجبتكم القناه والمحتوى ديالها ما تنساوش الاشتراك وفعلوا الجرس باش يوصلكم كل جديد. Si vous êtes nouvelle ou nouveau avec moi, n'oubliez pas de s'abonner et de activer la cloche pour ne rien louper. نقول لكم خليتكم في امان الله وحفظه والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.